کجھ اشعار ہن اور ہک نظم ہے، او آپ دی بارگاہ تہاݙے نال کرݨا پیا۔ اساں مونجھاں مارݨ آئے ہاسے۔ اچھا۔ اساں مونجھاں مارݨ آئے ہاسے، کوئی کونج اݙارݨ آئے ہاسے۔ خوب ہے۔ اساں پنڈی وچ مہاراݨی دا، اساں پنڈی وچ مہاراݨی دا کوئی قرض اتارݨ آئے ہاسے۔ کوئی سدھ نہ ہئی جھر جنگل وچ، کوئی سدھ نہ ہئی جھر جنگل وچ، اساں کئیں دے کارݨ آئے ہاسے۔ کوئی پار دا درشن کرݨا ہا، کوئی پار دا درشن کرݨا ہا، اساں ٻیڑیاں تارݨ آئے ہاسے۔ اور اساں اکھیں ڳڑھی پوریاں ہن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں اکھیں ڳڑھی پوریاں ہن، کوئی سجھ ابھارݨ آئے ہاسے۔ اور ہک نویکلی نظم ہے، پر توجہ عطا تھی ویسی۔ کہ دھرتی جیویں تریمت ہووے۔ دھرتی جیویں تریمت ہووے، مٹی رنگیا چہرہ ہووے۔ سبحان اللہ۔ مونجھاں اوندیاں اکھیں ہوون۔ واہ، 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 کیا بات ہے مزاری صاحب۔ دھرتی جیویں تریمت ہووے، مٹی رنگیا چہرہ ہووے، مونجھاں اوندیاں اکھیں ہوون، سندھو ہنج دا پاݨی ہووے، پلکاں لائی تے لاݨی ہوون۔ سبحان اللہ۔ ٹالیاں کن دیاں والیاں ہوون۔ کیا بات۔ والیاں لال بھنوالیاں ہوون۔ خوب ہے۔ بوچھݨ ست اسمانی ہووے۔ واہ، واہ، واہ۔ تارے اتے ٹاکے ہوون۔ سبحان اللہ۔ سجھ متھے دا جھمر ہووے۔ واہ۔ چندر ہتھیلے ٹکا ہووے۔ گوپا نک دا پوپا ہووے۔ پتݨ منارا ٻاہیں ہوون۔ واہ۔ ٻاہیں نال پناہیں ہوون۔ واہ۔ یار ݙراور بردا ہووے۔ واہ۔ یار ݙراور بردا ہووے۔ جھولی دے وچ تسا ستلج مردا ہووے۔ کچھی اوندی ویݨی ہووے۔ سبحان اللہ۔ ویݨی روہ دیاں ونگاں ہوون۔ جنگل ہتھ ٻوہاری ہووے، تھل دمان کچاری ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے مزاری صاحب۔ ول وی آکھوں دھرتی اماں، واہ واہ۔ تیݙا دم غنیمت ہووے۔ ہووے، بے شک۔ دھرتی جیویں تریمت ہووے۔ واہ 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 واہ۔ کیا بات ہے۔